السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس ایم سہیل آفیشل پیج نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، میں اک طرح سفر کری رہیا ساں، اک بچہ جیہڑا نا او ماڑے نال موجود ہے، جیہڑا کہ انتہائی محنت کش ہے۔ اے غریب لوک نے، انہاں بیچاریاں واسطے مہنگائی اتنی ہے کہ دو وقت نی روٹی نا جیہڑا حصول ہے، او وی ناممکن ہوئی گیا۔ اور ڈڈیال شہر نے اندر آئے روز ایسے ایسے لوک ملنے نے جیہڑے آخنے کہ کم نہیں ہے، کاج نہیں ہے، کھاں کتھوں، کماں کتھوں۔ تے میں سمجھنا ہے کہ ساڑے جیہڑے حکمران ہن، انہاں واسطے اے اک تماچا ہے کہ ڈڈیال شہر نے اندر اور پورے پاکستان اور آزاد کشمیر نے اندر حالات اس ڈگر پر آئے کہ لوک دو وقت نی روٹی سویر وی ترسی گئے۔ ڈڈیال نے اندر اس ویلے تساں تکنے ہوسو کہ بے شمار چھوٹے چھوٹے بچے جیہڑا نا او محنت مزدوری کرنے، اس نی وجہ اے ہے کہ انہاں بچیاں نے والدین جیہڑا نا او انتہائی غریب ہے، او اپنے بچیاں نا پیٹ نہیں پالی سکنے۔ تے فیر چھوٹے چھوٹے بچے جیہڑا نا او مزدوری کرنے واسطے جانے نے۔ تے جیہڑا کوئی 100، 200 لبھنا او کٹھا کری تے اپنے والدیناں نی او خدمت کرنے۔ میں سفر کرنا سا پیا، اک نکا جیا بچہ میکی ملیا راہ چ، تے میں سمجھیا کہ او سکول جانا پیا۔ اس بستہ لایا سی نال، تے میں سمجھیا او سکول جلیا یا کدھر ٹیوشن جلیا، لیکن بعد ہی میں پتہ لگا کہ او بوٹ پالش کرنے واسطے ڈڈیال شہر جائی رہیا۔ اے تکی سکنے او بستہ آ، ٹھیک ہے نا، اس نے وچ اس بوٹ پالش نا جیہڑا نا پایا وا سامان، تے سپائیڈر مین نا جیہڑا نا اس بستہ وچ آیا وا۔ ہن اس کی کوئی نہیں پتا وا سپائیڈر مین کیا ہے، لیکن اے آخنا کہ بستہ میں پسند ہے۔ میں روز گھروں اچھنا تے جانا، میں جیہڑا نا ڈڈیال پالش شالش کرنا تے 100، 200، 400 جیہڑا لبھنا، او میں گھنی اچھنا۔ تے اے معصوم بچہ ماڑے نال موجود ہے، اچھو اس نال گپ شپ کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، یہ بتائیں، آپ کا نام کیا ہے؟ ظہیر۔ ظہیر؟ یس۔ ظہیر، کیا کرتے ہو؟ پالش کا کام۔ کس چیز کا؟ پالش کا۔ پالش، جوتے پالش کرتے ہو؟ ہاں۔ اچھا، اچھا، اور کیا کرتے ہو؟ بس یہی کرنا۔ ابھی کدھر جا رہے تھے آپ؟ آپ سے میری گپ شپ ہوئی ہے، تو ابھی کدھر جا رہے تھے آپ؟ ہم بازار جانا تھا۔ بازار جا رہے تھے۔ یہ کیا کھا رہے ہو یہ؟ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ یہ بیری ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، یہ بتاؤ مجھے، کہاں پہ جا رہے تھے آپ؟ میں بازار پر۔ اچھا، بازار جا رہے تھے۔ اچھا، مجھے یہ دسو کہ تساں نا عمر کتنی ہے؟ 9 سال۔ 9 سال؟ ہاں۔ تے ابو کیا کرنے؟ ابو دیہاڑی کرنا سی، ہن دیہاڑی کو نہیں ملا۔ دیہاڑی کو نہیں ملنا پیا؟ اوہو، اس نی کیا وجہ ہے یرا؟ دیہاڑی کیوں نہیں ملنا پیا؟ پتہ نہیں۔ تے فیر ہن جیہڑا نا، تو جیہڑا کتنے بجے جانا ہے سویرے اتھے ڈڈیال شہر پالش کرنا ہے تے مڑی کیہڑے ویلے اچھنا ہے فیر؟ فیر 5:30 بجے اچھنا تے 6 بجے گھر پر پہنچنا۔ پیدل اچھنا ہے تو ہر روز؟ ہر روز۔ کتنے پیسے بنی جانے ڈیلی نے؟ 200، 300، 400، اتنے پیسے۔ 200، 300، 400، 200، 300، 400 نال گھرا نا نظام چلی جانا؟ ہاں، ہاں، شکریہ۔ ہاں؟ تھوڑا گزارا کر سکتے۔ تے تہاڑی نکی جی عمر ہے تے تو جیہڑا نا مزدوری کرنا ہے تے اے کیا وجہ ہے؟ تہاڑی تے کھیلنے کودنے نی عمر ہے یرا۔ بس کیا کرنا؟ کتنے بہن بھرا ہو؟ اساں کی پانچ بہن بھرا۔ پانچ بہن بھرا ہو۔ تے والدین جیہڑا نا او کیا بنا سی، والد کتھے گئے مزدوری کرنے واسطے؟ او پنڈی گیا تے 600 روپے میں دیہاڑی ملا ہے تو۔ اچھا۔ ادھر تک کدھر گل کرنا یرا؟ اچھا۔ کدھر گئے نا او، پنڈی گئے تے 600 روپے دیہاڑی لبھی ہے۔ ہاں۔ تے اتھے پچھے جیہڑا نا، پچھے تساں کیہڑی جگہ نے ہو؟ پچھے او چترال نے۔ چترال نے، چترال تو اتھے آئے ہوئے ہو؟ ہاں۔ کتنے عرصے تو؟ جی؟ کتنا عرصہ ہوئی گیا اتھے آئے ہو تساں کی؟ اساں کی 3-4 مہینے ہوئی گئے۔ 3-4 مہینے ہوئی گئے، مطلب کہ کھانے پینے تے کچھ نہیں لبھنا۔ تساں نیو ٹاؤن وی رہے ہو نا؟ ہاں، نیو ٹاؤن وچ بھی ہے، وہ راستہ بھی ہے، یہ راستہ بھی ہے۔ تہاڑے ابے کی لیکن وہ راستہ نزدیک ہے تھوڑا۔ تھوڑا نزدیک ہے؟ ہاں، یہ تھوڑا دور ہے۔ ہاں، ہاں۔ تو اے اج جیہڑا نا تو اس رستے پر آئے ہیں؟ ہاں جی، اس راستے پر آئے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اے وی دس کہ جیہڑا کہ ناس کوئی نعت شعت اچھنی، کوئی ہے، کوئی نعت، کوئی کیا پسند کر؟ ہاں؟ اچھنی کونی۔ نعت کونی اچھنی؟ سکول ملو کونی گیا؟ پہلے گیا سی، ہن اس طرح اچھنی تو بولنا سمجھ نہیں آتا۔ اچھا۔ ہاں۔ بالکل ناظرین، تے اے مکی دس بھائی، جیہڑا نا اے نام اپنا کیا دسیا سی؟ ظہیر۔ ظہیر۔ اچھا جی، بالکل ناظرین، ماڑے نال تساں تکیا کہ اے ظہیر جیہڑا چھوٹا جیا بچہ ہے، او ماڑے نال موجود سی۔ تے چائلڈ پروٹیکشن کی اساں اے آخنے آں، جیہڑا کہ نا چائلڈ لیبر، چائلڈ پروٹیکشن جیہڑی ہے، او بچیاں نی حفاظت نہیں کرنی۔ کیا حفاظت کرے؟ اتھے دے حالات اس ڈگر اپر کہ بچے دو وقت دی روٹی واسطے وی او جیہڑا نا ترسنے نے پے۔ انہاں نے والدین ترسنے پے، پھر اس نے وچ بہتر یہ سمجھنے کہ وہ مزدوری کرنے، اپنے والدیناں نا پیٹ پالنے۔ تے جڑے دوست ماڑا یہ پروگرام تکنے پے، میں انہاں کی ریکویسٹ کرساں کہ تساں اگر تھوڑی تھوڑی مدد کرو، تے میں چاہنا کہ ظہیر واسطے کوئی چھوٹا جہا کاروبار بنائیے، تاکہ ظہیر جڑا نا وہ اپنے گھراں نی کفالت کری سکے۔ اے ہن چھوٹا جہا معصوم بچہ آ، لیکن اس نے اندر گلاں بڑیاں بڑیاں نے۔ اے تاں ہن ماڑے نال اتنی گپ شپ اس نہیں لائی، لیکن گڈی بڑی گپ لائی اس۔ تے مکی امید ہے ماڑا اے ولاگ تساں پسند آیا ہوسی۔ تے جڑے دوست مدد کرنا چاہنے، ظہیر نے میں کولوں میں نمبر گھنی تے اس نے والدین نا نمبر میں تھلے ڈسکرپشن وچ بائی ہونا، تے اتھوں تساں نمبر چاہیے تے تساں اس نے والدین نال رابطہ کری تے انہاں نی مدد کری سکنے ہو۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت، تے انشاءاللہ پھر نیکسٹ ویڈیو تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ حافظ۔